صباح الخير، صبحكم الله بالخير، يا مرحبا. نمنا من اغراضنا، ننزل نشيلهن، نتريق، نتجه باتجاه رامسار، نستكشف رامسار ونشوف شنو وضعها. الحمد لله خلصنا. حاليا نتوكل على الله، نبدي نطلع من رشت باتجاه رامسار الجميلة، ونشوف الوضع شلون الطريق. نتأكد الطريق جميل، طريق رامسار. أزقة إيران القديمة. شوارع إيران القديمة وأزقتها هذه الجميلة الشمالية. يعني هذه المناطق مو مناطق سياحية، هذه شعبها يسكنها. شردنا من زحمة الشارع ودخلت بشارع يختصر لي الأمور، واكتشفت انه فد شي حلو جميل. تقريبا حاليا احنا في مدينة لاهيجان، هيجي شي. راح نطلع من عندها، ما ندخل بوسط المدينة باتجاه رامسار. حاليا احنا قاعد نمشي في وسط الجبال والغابات، بعيدين شوي عن البحر او الساحل مثل ما تشوفون بالخريطة، لكن بعدين راح نجي نمشي ويا الساحل باتجاه رامسار. الطريق طبعا كله عبارة عن مزارع وجبال خضراء، والسرعة ما تقدر تتجاوز 100 لأن طريق قروي، يعني الهاي واي قروي، تكون داخل بالقرى كلهم. هذا هنا مجمع سكني، هنا مجمع سكني. هذا الأشجار اللي تشتهر بشمال إيران، الأشجار الطويلة. ذاك الجبل سبحان الله، شوف هسه هذا جبل وبصفه جبل، هذا اخضر ما بي شيء، ذاك ثلج، عبارة عن ثلج. رامسار 53 كيلو تبعد منا. سبحان الله، سبحان الله، سبحان الله. هسه هذا جبل بصف جبل، ذاك مثلج، هذا ما بي شيء، اخضر كامل. بس شوفوا شوفوا هاي القرية شلون حلوة. سبحان الله. طيب، ذاك مثلج الجبل فوق. لكم بس المشاهدة كف. من هذا الطريق وافتريت ورجعت شوف هذا التلفريك ركبه، اتذكر 2013 راكبه، مشهور هذا، يصعدك فوق للقمة. I think so. خلينا نشوف شلون اجراءاته. والله كريم. Hello. I want to go to Teleferik. Teleferik. I want to go to Teleferik. I want to go to Teleferik. تلفريك. Yeah. موجود. Okay. نفر Go. واحد 25 تومان بس دخولي. ها؟ نفر واحد 25 تومان بس دخولي. اي. وهذا امان لا، الموتور ما يصير، خليه قريب لان موجود غرض هنا. كاميرا. كابتن، انت تتكلم عربي؟ عربي عربي؟ ولك شنو؟ برو يا پارک. ده پارک؟ ها؟ يلا. چیزه نقشه داشتی؟ تعال هنا الكابتن. عشت، يلا قدام قدام. اي. قسم بالله، قسم بالله، يوم شفت البريك وقفت طالعه، يوم لفيت قلت ان شاء الله يلف، ان شاء الله يلف. خلاص، حطيناهن بالمواقف، نتجه. اتجاه ونشوف. وانا بابا. حطها هاي بجيبك، يمكن نحتاجها بالرجعة. مكان. سجن. اقول هذا ال road، هذا ال road خربان differential، يحك على الجدار، يحك على جنب. هسه نشوف الجماعة هم يبوقون بدراجاتنا. مش four wheel. لا قاعد يتحول مو فوق. يلا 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 محمد صلوات. يا ام غيث. واحد يفك الخوذه. الخوذه. هاي هناك الدراجات، الامور طيبة. ابد والله. يلا. وهذا الطريق. يا سلام. الوجوه صفرت ها؟ الوجه صار اصفر. ما طلع المسكن. يعني ما بطيح بالمسكن. الحين بدينا نرتفع بالقمة، وحاليا موقعنا على الخريطة هذا مثل ما تشوفون. هاي رامسار وهذا بحر قزوين. هذا الشغلة تخوف، الوجوه صارت صفر. الله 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 الله. هذا إذا فلت بعد بإيد الله. ها؟ ايش فيك؟ ايش فيك؟ يا اخي خف الريش يا اخي. هدي هدي هدي. السلام. ما صار يصير. هاي صورة اخوك. تبيها؟ ما نبغاها. الحين نطلع فوق؟ شو نسوي فوق؟ اي فوق نطلع، يلا. ها؟ يلا نطلع فوق. coffee shop restaurant، نقعد على المنظر، نقعد نشرب لنا coffee، ها؟ اذا على منظر في قاعدة على فوق. شو رايك؟ هذا هو لك عشان تصوير، ها؟ ابشر. شو اسمه بنصور من فوق. ولا في طلعه بعد لفت ودي فوق. خلينا نصعد فوق بعد. وصلنا؟ حسبت الفريق وديك فوق بعد. هذه وصلت هاي المبنى انت تتمشى بعد. طبعا قليل حركة موجودة بسبب انه انتهاء العطلة بالنسبة للإيرانيين. هذا المدينة من فوق. سيد يتدعبل. فرزانه کار نکنی. هناك جوا دراجات وال parking. الحمد لله والشكر. بعد جولة فوق بالجبال رجعنا نزلنا. ها بعد الفريك حرب، مش الفريك حرب. صدق؟ لا ومشكلته شو؟ يمشيك شوي شوي بعدين وش حاليا تقول كأنه واحد ضرب له توربو. يلا على الدراجات. راح الدراجات ان شاء الله. توكل باتجاه جواهر. حاليا وسط دراجاتنا وصلنا ال parking، راح نتوجه للشالوس ناخذ لنا فندق بيها بدال جواهر، لان بصراحه حاره شوفها، واليوم دوام يعني ماكو فد ناس حتى انه انت تلغيها وياهم. فراح ننطلق ان شاء الله الى شالوس وبساحل شالوس ان شاء الله بالليل. وصلنا بالطريق لهذا المطعم، كما تشوفون مطعم راقي. قعدنا ناكل، قلنا حتى من نوصل للفندق نوصل ما عندنا شيء، نسبح ونرتاح.